سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدال وزيناتات عمدايت عنان استمزغب غسغاس بزملكت بمنسترت عنا ايرترا وصي زلو صبصاب قداي منستر ايثيوبيا ابي احمد اغريبو زلو صاوعيت هاغرويت غانتا قددم بشكلته ايرترا ابزور الجيريا تساتف مهلاوا ابدوباو كفال ايثيوبيا حجون من قطقات مدر مقطامون ناي حسما كلي تغيرو لصنح امريكاوي عارف مهلاون كالن زتقالك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخون سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كطوقن بخبري يقدمكم هاغرايت غانتا قددم بشكلته ايرترا ابزور الجيريا تساتف مهلاوا تغليصو هاغرايت غانتا قددم بشكلته ايرترا كاب 12 كساب 21 غنبوت اب الجيريا ابزكايت زلو قددم بشكلته تساتفلا ابزي نمبل 24 اوان زكايت زلون باهغراو محبر قددم بشكلته عالم ناي كلته نت بخلته معيرن زتوهبو وددر باسلطان موسى اسيا لتمرح هاغرايت غانتا ايرترا نتقدادمتي ميرون تشمه ملكياس ماكله يافيت مولغيتا اخليلو غبر هيوتن ايفن يمانن ليفايا ابتو الدر تساتف زلا كالوت كلتا ايرتراويان متكل ايوبن عوت اماننون ابزو الدر يساتفو مهلاون زغلص كوينو ناهغراويان غانتاتاتيوم گنزو كل زلو اربعته هغراويان غانتاتات اربعته كونتيننتال كلبات شوعته دما كالوت كلبات كما اكل مسلطن قدم بشكلته عالم زتلاكت غانتان زساتفالو زلوا زور الجيريا ابستخفتلو علات 128 كيلومتر ابشفنو لقدم ميرون تشمخالاي ملكياس ما اكل دما شامناي درجه بمحز درو بلوص وصيت امزغبم አለው هاغراويت غانتا ايرترا ابز حلفو 4 عامታት ابزور الجيريا ابستساتفتل اوان عبيت عوتات تغوناصيفه منبارا يذكر منستريت عنا ايرترا اب مدايت عنا اب ايرترا اب زحلفو عامታት زتمزغب غسغاس بزملكت اوصيو اب زلو صبصاب اب ممحيشت عنا اديتاتن هصاناتن نويح منغد غعزه كم استخيده غليصو ابتو وصي زلو صبصاب دما مطن موت تحت 5 عامت زعدميوم هصانات ب1990 كاب 153 زنبره اب 2022 اب 37 مطن موت كم زنكين زدما بميتاويت ب76 ميتاويت منكاي كم استرائيليو تحبير زلو اتصبصاب قصيلو تراب سرع كتابة هصانات زمزغبت رؤي معبالتات ابز حلف كلتا عسرتات عامታት ካብ ዝተፈላልዩ ዘባውን ዓለም ለኻውን ተካላት አፍልጦን ሽልማትን ከም ዝረኸበት አድማሳዊ كتابة ኣብ ኤርትራ ድማ ካብ 2013 ጀሚሩ ኣስታት 98 ሚእታዊት ኮይኑ ይቀጽል ምህላው ወንገሊጾ ሚኒስትር ጥዕና ኤርትራ ካብ ተካላት ጥዕና ርሒቐን ዝነብራ ነፍሰ ጾራት ደቂ ኣንስትዮ ኣብ ተካላት ጥዕና መጽበይ ክፍልታትን ናይ ወሊድ ክፍልታትን ከሃነጽ ከም ጸንሐ ክገልጽ እንከሎ ከም ውጽኢቱ ድማ ብዝሒ ኣብ ተካላት ጥዕና زحرسا نفس صورات اب 2023 ناب 83.7 ميتاويت كم زبصحن እዚ ድማ ካብቲ ብ1991 ዝነበረ 6 ሚእታዊት ሮይ ዕብየት ከም ዝኾነ ይገልጹ በጀካዚ ተርእዮ ናይ ዓሶ ኣብ ኤርትራ ኣመና ከም ዝተሓተን ምስ ዓሶ ዝተኣሳሰር ሞት ድማ ኣብ 2023 ናብ 5 ጥራይ ከም ዝወረደን እዚ ድማ ምስ 1998 ዝነበረ 405 ክወዳደር እንከሎ ዓቢ ጋስጋስ ከም ዝተመዝገበ ይገልጹ ሚኒስትር ጥዕና ኤርትራ ኣብ መጠን HIV تيبنون بقصر كونت زي غلصه غسغاس تمزغيبو كم زلون اب صبصابو تقيسلو ترئي حماماتن مفواسن مكلخال حماماتن بزملكت دما مفواسن مكلخالن حمامات ببزح عصف كم زوسخن ترئي حمامات بعبيو كم زنكه كم وصيتو دما ماكلاي عدمه حزب ኤርትራ ካብቲ ب1991 ዝነበሮ ب10 ዓመታት ክብ መባል ኣብ 2023 38 ዓመት ከም ዝበጽሐ እቲ ጸብጻብ ገሊጽሎ قدام منستر إثيوبيا أبي أحمد نعطوات تواقعتي تصاوعي السلام أغريبو نسو نتصاوعي الزغربة بسنبتها بكتما بحر دارا بستخيدة سنة سرعات ممرق حدش دلدل أبزوس محمد ريو اتقد مربعة عامتات زتجمره 380 مترو نوحاتن 43 مترو سفحات زلو دلدل بالعلي حاد 1.4 بليون بر وصايتات زتهنصيو قدام منستر إثيوبيا أبي أحمد أبسنة سرعات مرقه نايت دلدل أبزوس محمد زي دلن إثيوبيا زي ساقرن قعزو زبولو قتالن متفقن ياكل كبلن كله نسوسيغو شوم كيغلصه احواتينا إلو زصوعمن ابدور زركبو اكلاتن إلو زغلصم عطوات تواغاتي مستناي تكلل منغست حبيرون كسرحو صاوعيت اغريبو بريزيدنت تكلل ارغا كبدون تماسسال صاوعيت اغريبيو قدام منستر إثيوبيا ابي احمد ابز حلف سمون اب كتما نقم تكلل اوروميا ابزوس مع مدره نحد حنا مقتالن مبلعن ياكل زبل مدره اسمعيني ريو مدره قدام منستر إثيوبيا ابي احمد قولو صنز زغودلي زبله بريزيدنت سلف اناتن ابو ومبر ناي سلفتات متحبارن دكتور سيف سلاس ايلو مفتح زمص صاوعيت ايكونن اب كل اوروميان امحران زحلف ملختات ننبعلم زراصوم يم كبل نابي احمد نقيفو ولا
ኣብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ኢንስቲትዩት ጂኦፊዚክስ ሳይንስን ህዋን አስትሮኖሚን ኣብ ደቡብ ኢትዮጵያ ዞባ ደቡብ ኦሞ 4.8 ዝዓቐኑ መንቅጥቃጥ ምድሪ ከም ዘጋጠመ ኣፍሊጡ። እዚ ኣብ ወረዳ ቤና ጸማይ ዘጋጠመ መንቅጥቃጥ ምድሪ ኣብ ጎረቤት ዞባ ዓሪ ከምኡውን ኣብ ዝሓለፈ ሰሙን ተመሳሳሊ ፍጻመ ዘጋጠመሉ ዞባ ደቡባዊ ምዕራብ ኢትዮጵያን ዞባ ዳውሮን እውን ከም ዝተሰምዐን ነበርትን ሰበስልጣንን ሓቢሮም። ኣብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ሓላፊ ክፍለ ስነ ማሕበረሰብ ፕሮፌሰር አተላይ አያለ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ መንቅጥቃጥ ምድሪ ድሕሪ ቀትሪ ሰዓት 6:36 ከም ዘጋጠመን 4.8 ዓቐን ከም ዝነበሮን ክሕብርን ከሎ እቲ መጠን ከዓ ማእከላይ ተባሂሉ ከም ዝተመደበ ይሓቢሩ። ሓላፊ ክፍለ ስነ ማሕበረሰብ ናይቲ ዩኒቨርሲቲ ድማ ስፍሓት ናይቲ ትማሊ ዘጋጠመ መንቅጥቃጥ ምድሪ ካብቲ ዝሓለፈ ሰሙን ኣብ ዞባ ዳውሮ ዘጋጠመ 3 ሬክተር ስኬል ዝዓቐኑ መንቅጥቃጥ ምድሪ ዝትሕት ከም ዝነበረ ይሓቢሩ። ከም ዝከር ዝሓለፈ ሰሙን ኣብ ዞባ ዳውሮ መንቅጥቃጥ ምድሪ ኣጋጢሙ ዝነበረ ኮይኑ 3 ሬክተር ዓቐን ከም ዝነበረ እውን ዩኒቨርሲቲ አዲስ አበባ ዕላው ገይሩ ነይሩ እዩ። ባንክ ዓለም ንሃገራት ኣፍሪካ ዓመታዊ ዝህቦ ልቓሕ ናብ $120 ቢልዮን ከዕብዮ ተሓቲቱ። ዝሓለፈ ሰሙን ኣብ ኬንያ ከተማ ናይሮቢ ኣብ ዝተጋብአ ዋዕላ መራሕቲ ሃገራት ኣፍሪቃን ባንክ ዓለምን ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ነቶም መራሕቲ ብምውካል ኣብ ዘስምዑ መደረይ ነዚ ተሓቲቱ ተባሂሉ። እቲ ዋዕላ ብሽምቲ ብ1960 ዝተመስረተ ኣካል ባንክ ዓለም ዝኾነ ማሕበር ኣህጉራዊ ምትሕጋዝ ዝተኻየደ ኮይኑ ዕላምኡ ድኽነት ንምንካይ መነባብሮ ህዝቢ ንምምሕያሽን ቁጠባዊ ዕብየት ንምርግጋፅን ዘኽእል ትሑት ወለድ ዘለዎ ልቓሕን ምወላን ንምሃብ እዩ። ኣብዚ እዋን እዚ 75 ሃገራት ኣብዚ ማሕበር ተሓቒፈን ዘለዋ ኮይነን 39 ካብኣተን ድማ ኣብ ኣፍሪቃ እየን ዝርከባ። ባንክ ዓለም ብመንገዲ እቲ ማሕበር ካብ 2021 ኣስታት $93 ቢልዮን ክምውል ከም ዝጸንሐ ዝተጠቐሰ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመተ 2024 ናብ $120 ቢልዮን ክዕብዮ ሓቲቱሎ። ኣብቲ ዋዕላ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ፣ ፕሬዚደንት ኬንያ፣ ኡጋንዳ፣ ታንዛንያ፣ ሶማልን ካልኦትን ዝርከብዎም ኣስታት 20 መራሕቲ ኣፍሪቃ ተሳቲፎም ነይሮም። ቅድሚ 2 ወርሒ ኣብ ታሪክ ወዲ ሰብ ንመጀመርታ ግዜ ምምሕያሽ ዝተገብረሉ ኩሊት ሓሰማ ዝተቐየረሉ ውልቀ ሰብ ከም ዝዓረፈ ነቲ መጥባሕቲ ዘካየደ ሕክምና ኣፍሊጡ። ወዲ 62 ዓመት ሪቻርድ ሬክ ስሌይማን ንነዊሕ ዓመታት ብሕማም ኩሊት ይሳቐ ስለ ዝነበረዩ ኣብ መጋቢት ምምሕያሽ ዝተገብረላ ኩሊት ሓሰማ ተተኪኣትሎ። ነቲ መጥባሕቲ ዘካየደ ሓፈሻዊ ሕክምና ማሳቹሴትስ ብሰንበት ኣብ ዘውፅኦ መግለጺ ጠንቂ ሞቱ ምስቲ ምቕያር ኩሊት ዝተሓዝ ምዃኑ ዘርኢ ምልክታት ከም ዘየለ ሓቢሩ። ቅድሚ ሕጂ ናይ ሓሰማ ውሽጣዊ ኣካላት ኣምሓይሽካ ኣብ ሰብ ምጥቃም ዝተገብረ ፈተነታት ክፈሽል ጸኒሑ እዩ። እዚ ኣብ ልዕሊ ሪቻርድ ሬክ ስሌይማን ዝተኻየደ ፈተነ ግን ኣብ ታሪክ ወዲ ሰብ እቲ ዕውት ካብ ሓሰማ ናብ ሰብ ዝተገብረ ምስጋር ውሽጣዊ ኣካላት ተባሂሉ ክምዝገብ ክኢል እዩ። ሪቻርድ ሬክ ስሌይማን ብጀካ ሕማም ኩሊት ብርቱዕ ጽቕጢ ደምን ሽኮርያን እውን ነይርዎ እዩ። ሪቻርድ ኣብ 2018 ካብ ሰብ ዝተለገሰሉ ኩሊት እኳ ተገይሩሉ እንተነበረ ድሕሪ 5 ዓመታት እቲ ሕማሙ ናብቲ ዝነበሮ ስለ ዝተመልሰ እታ ኩሊት ከም እትእለያ ተገይራ። ብ16 መጋቢት ድማ ዝተመሓየሸት ኩሊት ሓሰማ ምስ ተቐየረትሉ ግን ሓካይሞ ካብ ሕጂ ንድሓር ዲያላሲስ ከም ዘየድልዮም ነጊሮም ነይሮም። ሕጂ ግን ድሕሪ 2 ወርሒ እቲ ኣብ ታሪክ ወዲ ሰብ ንመጀመርታ ግዜ ምምሕያሽ ዝተገብረሉ ኩሊት ሓሰማ ዝተቐየረሉ ውልቀ ሰብ ከም ዝዓረፈ እቲ ሕክምና ከፈልጥ እንከሎ ጠንቂ ሞቱ ድማ ምስቲ ምቕያር ኩሊት ዝተሓዝ ምዃኑ ዘርኢ ምልክታት ከም ዘየለውን እቲ ሕክምና ኣፍሊጡሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።